الحمد لله رب العالمين والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين بإذن الله تبارك وتعالى بالله فكار يزاري خطباتشن ملكت ميونو فضائل وأحكام يوم الجمعة الجمعة كان ترفاتوش درجاتنا عندهم يجمعة كان أحكاموش بينوش يمن ملكة بدر ميونو بإذن الله تبارك وتعالى مالتنا عندما يتوقع كتاتشن الله تبارك وتعالى ቀናቶችን ከቀናቶች ያበላልጣል ወራቶችንም ከወራቶች ያበላልጣል እንዲሁም ፍጥረታቶችንም ከፍጥረታቶቹ እርስ በእርሳቸው ያበላልጣል ማለት ነው ወረቡከ يخلق ما يشاء ويختار ጌታ አላህ ተባረከ ወተዓላ የፈለገውን ይፈጥራል የፈለገውን ይመርጣል የፈለገውን ያበልጣል ይሄ አላህ ተባረከ ወተዓላ ችሎታና የአላህ ተባረከ ወተዓላ ጥበብ ነው ማለት ነው አላህ ተባረከ ወተዓላ ካበለጣቸው ቀናቶች ውስጥ አላህ ተባረከ ወተዓላ ከመረጣቸው ቀናቶች ውስጥ يوم الجمعة يا جمعة كان نو مالتنا يوم الجمعة يا جمعة كان كسامنتات كانت وجست بلاجو هنا وكان نو مالتنا أبو هريرة بمسألة حديث رسول صلى الله عليه وسلم يلالو خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة تايك التشبت كان هلو بلاجو هنا وكان مالت يا جمعة كان نو الرسول صلى الله عليه وسلم فيه خلق آدم بجمعة كان وستنو آدم عليه السلام يتفتروت وفيه أدخل الجنة جنة وستم يقبت آدم عليه السلام بجمعة كانو وفيه أخرج منها كجنة ميوتوت بجمعة كانو ولا تقوم الساعة إلا في يوم الجمعة رسول صلى الله عليه وسلم إلالو تنسائم الجمعة كان بيوننجي أتكمم حديثنا الإمام مسلم رحمه الله صحيحة شولي زقبوت المالتنا عندهم يجمعة كان هاتياتوش وانجلوش يميتابسبتي هنا كأنه سلمان الفارسي رضي الله عنه بميسر الفوت حديث رسول صلى الله عليه وسلم ميلالو من اغتسل يوم الجمعة وتطهر يجمع كان يتتبى عندهم يتزداد بما استطاع من طهر بچالو يترانا عندهم يتزدى يونسو ثم ادهن أو مس من طيب وكذيان بالا يتكبا ويمدمو شتون ينكا يونسو شتون يتكبا يونسو ثم راح فلم يفرق بين اثنين كزام ود جمعة ود مسجد متى بولا سوش مكاكل اللي فصلى ما كتب له كزام لرسو الله يزافلتن يسجد ثم إذا خرج الإمام أنصت كزام إمامه ودا خطبه بودا ما ركبت من بلاي بودا ساعة زم يالشو غفر له ما بينه وبين الجمعة الأخرى رواه البخاري لذي سو بعلبت جمعنا بكتا جمعة مكاكل اللوانجل يمار اللتال لرسول صلى الله عليه وسلم بزي جمعنا بكتا جمعة مكاكل اللوانجل يمار اللتال شبال إزيقا يتفلقوا تنانش هون هاتياتوچو وانجلوچو ناتشو يميمارو اللت مالتنا لذي من دم أسرجة من الدكمو رسولاتشن عليه الصلاة والسلام من النبرة الصلوات الخمس والجمعة إلى الجمعة أمستوق الصلاة جمعة اسك جمعة درس ورمضان إلى رمضان اسك رمضان بلو مكفرات ما بينهن إذا اجتنب الكبائر تلالك هاتيات تلالك وانجلوت سويون كراكة تلالك وانجلوت شنك تتنككة تنانش هاتياتوچن يبسو اللتا إلى الرسول صلى الله عليه وسلم فيما رواه مسلم الإمام مسلم صيحة شولي بزقوت حديث عندهم كذيك جمعة كانت الرفاتنا عندهم تعلق أن الدرجة والشست بزي بجمعة كانوا ساعة الإجابة لج الله تبارك وتعالى تلمنوا بات يلمن الدعاء ما يملسبت دعاء مرحبا ملبت أو انت يملاش يمسدبت يون الساعة لج بزي ساعة لي عند مسلم يون مبارك يتون أي لمنهم الله تبارك وتعالى يلمنون بشتون جي يوقت بالبيتوش إسلام ليكاونتوش أهل العلم الربانيون يهج ساعة ما نج يتنج بملولاي يتلاقي أقوال بنوراتشوم كأربعة يمبلت قول بنوراتشوم نجرجن كعصر صلاة ولا نجم تبلل بزيم لا يمتى حديث المالتم جابر بن عبد الله الأنصاري رضي الله عنه بميسر الفوت حديث الإمام أبو داود وكذلك النسائي حسن بونا سند بتزقبه يا الله مليتني عليه الصلاة والسلام إلى يوم الجمعة 12 يريد ساعة يا جمعة كان أسرع للتساعة والرسول رسول صلى الله عليه وسلم لا يوجد مسلم عند مسلم يقيم يسأل الله عز وجل شيئا الله تبارك وتعالى يهون النجار يلمنا الله أن يتمتنا أي قيم بزي بجمعة كانوس إلا أتاه الله عز وجل
الله يلمنون بيسدو انجال رسول صلى الله عليه وسلم فالتمسوها آخر ساعة بعد العصر رسول صلى الله عليه وسلم منالو كعصر بوالا يمترشوا ساعة لي فلقواتلو رسول صلى الله عليه وسلم اليوم أبو هريرة رضي الله تبارك وتعالى عنه بميسر اللفوت رسول عليه الصلاة والسلام لالو خير يوم طلعت فيه الشمس يوم الجمعة صحيك والتاتشبت كان هلو بلاجيهون وكان مالتي جمعة كانوا فيه خلق آدم وفيه أدخل الجنة وفيه أوبط آدم بجمعة كان يتفتروا جنة ميقبوا بجمعة كانوا كجنة ميوتوا بجمعة كانوا وفيه ساعة لا يوافقها عبد مسلم بجمعة كانوا يهونت ساعة اللج عند مسلم يهونن باريا ياتشم ساعة آياغنياتم يصلي يميسك دسيون ويمي يسجد آياغنياتم فيسأل الله فيها شيئا الله تبارك وتعالى ندزاج ساعة لا يهون النقر يتيكم إلا أعطاه إياه يأنن تيكيون الله تبارك وتعالى بسدونجي قال أبو هريرة رضي الله عنه أبو هريرة ميلالوه حديث يزقبت فلقيت عبد الله بن سلام رضي الله عنه عبد الله بن سلام أجنيوتنا فذكرت له هذا الحديث إن الحديث أوسعه اللتال أبو هريرة رضي الله عنه فقال أنا أعلم بتلك الساعة أني ساعة أوقات اللهن على عبد الله بن سلام رضي الله عنه عند باريا الله تبارك وتعالى لمنه يلمنوننا يتيكون يما يملسبت يمسدبت يونج يجمع كنوست يمتقنون ساعة أوقات اللهن على عبد الله بن سلام لأبو هريرة رضي الله تبارك وتعالى عنه أبو هريرة منالو أخبرني بها ولا تظنن انقراوس التنفقين نقرن الكتال قال هي بعد العصر عبد الله بن سلام من هذا السوى مالت كعصر بوالا لساتنج إلى أن تغرب الشمس صهايس كمتدل قدرس فقلت كيف تكون بعد العصر وقد قال رسول الله صلى الله عليه وسلم لا يوافقها عبد مسلم وهو يصلي انديت الكنيا لأبو هريرة رضي الله عنه انديت كعصر بوالا تونلج رسول عليه الصلاة والسلام عند بارا يمسك دسيون ياتن ساعة اغنياتم دعاهم بيكبلوا انجي كعصر سلاب بوالا دقمو صلاة اللهم انديت كعصر بوالا تونلج بي تياك يقرب كلة عبد الله بن سلام السم من علم أليس قد قال رسول الله صلى الله عليه وسلم برقت الملك عليه الصلاة والسلام على لمنه من جلس مجلسا ينتظر الصلاة فهو في الصلاة يوانا بوت علي يتكمد سو صلاة يمتبابك سيون يتكمد السو لك صلاة لين دلنو على لمنه على عبد الله بن سلام لأبو هريرة قلت بلى عندي تعال كنيا لأبو هريرة السم من على قال هو ذاك السمالة يا نوال سلزك عصر بالا يجي الله تبارك وتعالى لمنن يلمنون يميكبل بنيون الساعات لتهون تعصر بالا تسوى يدرق المالتنم عندهم دقمو الإمام مسلم صيحات شولي بزقبوت أبو بردة بن أبي موسى الأشعري رضي الله عنه كأباتو كأبو موسى الأشعري بميصل اللفو رسول عليه الصلاة والسلام إلى اللو أن ساعة الإجابة ما بين أن يجلس الإمام إلى أن تقضى الصلاة الله تبارك وتعالى دعاني ميكبل بات يجمع كانوا يالتشو يونتش كانت ما بين أن يجلس الإمام إلى أن تقضى الصلاة إمام خطبة لما درك من بلاي كتكمت أجمرو صلاته اسكم يتناقق درسناهم يميل كرسول عليه الصلاة والسلام تزقبوا المالتنا من قوابزو أقوالش بين ربات راجح أن صوابه ويمدم أبزاني وكما سرجع أنصار يمي دفاو كعصر بوالانو يميلونه مالتنا ومما يصلنوا في هذا اليوم بزيك الليل بزي بجمعة كم يوددوا الناس كم يهونوا نقراتو تشوس كثرة الصلاة على النبي صلى الله عليه وسلم فالنبي عليه الصلاة والسلام لي صلاة مبزاتنا أوس بن أوس رضي الله عنه بميسل اللفوت رسول عليه الصلاة والسلام لالو من أفضل أيامكم يوم الجمعة ككناتو تشاتشوه اللو بلاجي هنا كان مالت يجمع كان فيه خلق آدم وفيه قبط وفيه النفخة بجمعة كانوا آدم تفتروا آدم بجمعة كانوا مستتاجوا وفيه النفخة باكن دولاي من نفاهم يجمع كانوا وفيه الصعقة دنكاتهم مكستوا يجمع كانوا فأكثروا علي من الصلاة فيه بني لاي صلاة مورد بجمعة كانوا أبزو إلى الرسول صلى الله عليه وسلم فإن صلاتكم معروضة عليه مكنياتهم إن أنت صلاة بني لاي يكرب اللينيالان فقالوا يا رسول الله أنت يا الله منك تنهو يا لسحبوش وكيف تعرض عليك صلاتنا وقد أرمته برقدم أنت متسالة أفر لبسة أفر تنترسسالة انديت ينيا صلوات بانت لي يكرب الله البلوت إياك أكربوا رسول صلى الله عليه وسلم منالو إن الله عز وجل حرم على الأرض
الله تبارك وتعالى بمدر الله إرما درقوال أن تأكل أجساد الأنبياء صلوات الله عليهم يا نبياتوچن أكل مدر اندات بلا الله تبارك وتعالى إرما درقوباتل حديثنا الإمام أحمد النالي لوچم زقبوتال سند صحيح عندهم دقمو በዚህ በጁምዓ ቀን በነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ላይ ሶላት ማብዛት የተወደደና በላጭ ነው የሚሆነው ማለት ነው። ከይፊየቱ ሶላት ዐለ ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከማ ዐለመናሁ በነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ላይ የምናወርደው የሰላዋት ይዘቱ ወይም ከይፊያ ሁኔታው የአላህ መልእክተኛ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንዳስተማሩን ነው የሚሆነው። ረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም እንዴት ሶላዋት ማውረድ እንዳለብን አስተምረውናል። ፈነቁል አላሁመ ሰሊ ዐላ ሙሐመድ ወዐላ አሊ ሙሐመድ ከማ ሰለይተ ዐላ ኢብራሂም ወዐላ አሊ ኢብራሂም ኢነከ ሐሚዱን መጂድ እንዲህ እንድንል ያዘውናል። እንዲሁም ሰሓበቱ ረሱሊላሂ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የአላህ መልእክተኛ ዓለይሂ ሰላቱ ወሰላም ባልደረቦች በነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ላይ ሶላት አውርደዋል። ከማ አመረሁም ነቢዩሁም ነቢያቸው ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባዘዛቸው መልኩ ማለት ነው። በአሁኑ ሰዓት ላይ ሶላዋት ተብሎ ሰዎች ተሰብስበው አንዱ እየመራ አንዱ እየተቀበለ የሚባለው የሆነው ሰላዋት هذا مما ينهى عنه الشريعة أي شريعة كم يكلكلونا فليت كون من قد استنوا مالتنا إنني سوج نبي صلى الله عليه وسلم أن ودع لهم بينهم منكا كصحابة وتشبلة نبي صلى الله عليه وسلم أن يودعوا صحابة رسول الله صلى الله عليه وسلم يبرك تنيو عليه الصلاة والسلام بالدربوج تسبسبوا عنده يمرة للا يوجو يتقبلوا صلوات يا لبت عندهم مسرج إلهم عندهم زجبا إلهم إنهم تكبر كصحابة تابعيوج أتباع التابعين عندهم الأئمة الأربعة أردت يمذهب مريوج الإمام أبو حنيفة والإمام مالك والشافعي وأحمد رحمهم الله أجمعين الله يزن الله تشونا إن على استمرهم على استلالفهم مالتهم سلزي أن نسو صلواتو تقباينة نوروزند لا بتشاو لا راسونو للمقباو عندهم دقمو صلوات مابزات مشال اللبت كما قال سبحانه وتعالى يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جتتشن الله تبارك وتعالى إن أنت أمنتشو أمان يتشوي بملكتنيو صلى الله عليه وسلم لاي صلاة أوردون دالو مالتهم صلوات بلو مالت من مالتنا لنبي صلى الله عليه وسلم دعاء مدرك مالتهم اللهم صل على محمد يتايهوي بمحمد صلى الله عليه وسلم لاي وداسين أورد وعلى آل محمد فنبي محمد صلى الله عليه وسلم تكتايوش لاي وداسين أورد وهذا دعاء للنبي صلى الله عليه وسلم لنبي عليه الصلاة والسلام دعانا إذن عند سوج صلوات النورد لن بلو نبي صلى الله عليه وسلم يمي لمنو قالوا إيه الصلوات سيهون شركنو يميبالو نبي صلى الله عليه وسلم يدعى له ولا يدعى مع الله دعاء يدرق الله تشوالنجي كالله تبارك وتعالى أي لمنو نبي صلى الله عليه وسلم لنشتون يبال يا الله من يتنى عليه الصلاة والسلام ده رسول لن يبال رسول عليه الصلاة والسلام تمام يالله عشرون يبال إيه صلوات سيهون إيه بصلوات سم مقارتنا بعد ملكون مفتجمنا ميهونو بذيك الله كم يوددوا كونو تكبارو تشوست عندنا الاغتسال متاتب ነው የጁምዓ ቀን ከሚወደዱ ተግባራቶች ውስጥ መታጠብ ነው። ሰምረት ብኑ ጀንድብ ረዲየላሁ ዐንሁ በሚያስተላልፉት ሐዲስ ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላሉ መን ተወضأ يوم الجمعة فبها ونعمت የጁምዓ ቀን ውዱእ ያደረገ ሰው አማረች አሉ ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወመን اغتسل فهو أفضل የታጠበ ሰው ደግሞ በላጭ ነው رواه أحمد وغيره ورواته ثقاه يعني حديث الإمام أحمد إن ليلوچم زغبوتال حديث የሚዘግቡት የሆኑ አስተላላፊዎቹ ታማኞች ናቸው حديث ابن خزيمة إن ليلوچم يعني ጤናማ እንደሆነ መስክረዋል ማለት ነው። እንዲሁም እነዚህ ሐዲስ የሚያጠናክር የሆነ ሻሂድ አነስ ብን ማሊክ የዘገበው ጠበራኒ ያስተላለፉት የሆነ ሐዲስ አለ። እንዲሁም ደግሞ ከአቡ ሁረይራ የተዘገበ ሐዲስ አለ። ይሄ ሐዲስ ምን ይላል? በይነማ ዑመር ብን ኸጣብ ረዲየላሁ ዐንሁ يخطب الناس يوم الجمعة ዑመር ብን ኸጣብ የጁምዓ ቀን ኹጥባ ያደረጉ ሳለ إذ دخل عثمان بن عفان رضي الله عنه عثمان بن عفان رضي الله عنه ودى مسجد قب فعرض به عمر رضي الله عنه فقال ما بال رجال يتأخرون بعد النداء عمر بن الخطاب من قالوا من هنا وعندنا نسوج أذان كتب لبوهلا يمين قددت يمي قيود يمي زقيوت لمن دنوال فقال عثمان رضي الله عنه يا أمير المؤمنين ما زدت حين سمعت النداء أن توضأت ثم أقبلت أني أذانن بسمعين جزي ودو أرجع كممتات منهم يجمركوت نجار اللين بحاجة بيجي وينبرة أذان بسمعين ساعات ودو أرجع متاهين بمالت ملسي ستو مالتهم كذي من وجدوا
ዑስማን ብን ዓፋን ረዲየላሁ ዐንሁ ውዱ አድርገው ብቻ እንደመጡ ነው። ይህ ማለት ትጥበት ዋጅብ ወይም ደግሞ ግዴታ እንዳልሆነ ይጠቁማል። ወኢነማ ሙስተሐብ ነው ወይም ደግሞ ተወዳጅ ነው የሚሆነው። አንዳንድ ሐዲሶች ላይ መታጠብ ግዴታ ነው የሚሉ ነስ የመጡ ከሆነ እነዛን ሱናነቱ የተጠናከረና እንዲሁም የከበደ መሆኑን ይጠቁማሉ ብለን በሐዲሶች መካከል እናስማማለን ማለት ነው። ሰውየው ጁምዓ ቀን የሚታጠብበት ሰዓት የሚጀምረው የጁምዓ ቀን ፈጅር ከወጣ በኋላ ነው ማለት ነው። የሚያልቀው ደግሞ ያኒ አዛን ወይም ደግሞ ኒዳ አዛን ጥሪ ከተጠራ በኋላ አዛን ከተባለ በኋላ ትጥበት የለም ማለት ነው። ትጥበት እንደሚታወቀው ሱና ነው። ወስቲማዑ ኹጥባህ ዋጅብ፣ ኹጥባን ማዳመጥ ደግሞ ዋጅብ ነው ማለት ነው። ሰውየው ሻወር ሳይወስድ አዛን ከተባለ ቀጥታ ውዱ አድርጎ ወደ መስጂድ ነው መምጣት ያለበት። ለምን? ተመታጠብ የሚበልጠው ኹጥባውን ማዳመጥ ስለሆነ ሱናን ለማግኘት ብሎ ዋጅቡን ማሳለፍ የለበትምና ማለት ነው። እንዲሁም ከጁምዓ ቀን አሕካሞች ውስጥ ሙሳፊር በሆነ ሰው ላይ ሙቂም ባለሀገር በሆነ ሰው ላይ ግዴታ እንደሚሆን ሁሉ ጁምዓ ሰላት ግዴታ አይሆንም ማለት ነው። እንዲሁም ከጁምዓ ቀን አሕካሞችና ብይኖች ውስጥ ውጁቡል ኢስቲማዕ ሊልኹጥባ ኹጥባን ማዳመጥ ግዴታ ነው። ወተሕሪሙል ከላም ወልኸጢቡ የኽጡብ ኹጥባ የሚያደርገው ሰው ኹጥባ እያደረገ ማውራትና መነጋገር ሐራም ነው፣ የተከለከለ ነው። ንግግሩ ዋጅብ የሆነ ንግግር ቢሆን እንኳን ወለው ካነ አምረን ቢልማዕሩፍ ወነህየን አኒል ሙንከር በመልካም ማዘዝ እንኳን ቢሆን ከመጥፎ መከልከልም እንኳ ቢሆን ማለት ነው። ለዚህ ማስረጃችን ሰሒሐይን ቡኻሪና ሙስሊም ላይ በተዘገበው አቡ ሁረይራ በሚያስተላልፉት ሐዲስ ላይ ረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ ኢዛ ቁልተ ሊሳሒቢከ አንሲት የውመል ጁሙዓቲ ወልኢማሙ የኽጡብ ፈቀድ ለገውት። ረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ የጁምዓ ቀን ኢማሙ ኹጥባ እያደረገ ካጠገብህ ላለው ጓደኛ እያወራ ነበርና ዝም በል ካልከው ጁምዓህ ውድቅ ሆኗል ይላሉ ረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም። የጁምዓ ቀን ማውራት ሙንከር ነው። ሙንከር የሆንን ነገር ለማስወገድ ብለህ አንሲት ማለትህ ራሱ ሙንከር ነው። ዝም በል ብለህ መናገርህ ራሱ የተወገዘ ነው የሚሆነው። የአንተም ጁምዓ ውድቅ ይሆናል። ያኒ የጁምዓውን አጅር አታገኝም ማለት ነው። ስለዚህ የጁምዓ ቀን ማውራት የተከለከለ ነው የሚሆነው። ምናልባት ሰውየው ባጠገብህ ሆኖ እያወራ ከሆነ በኢሻራ ወይም በጠቀሳ እንዳያወራ ጥቆማ ልታደርግለት ትችላለህ። ከዛ ውጪ ዝም በል ብሎ መናገርም አይቻልም ማለት ነው። ስለዚህ የጁምዓ ቀን ማውራት የተከለከለ ነው ማለት ወከዛሊከ ተስዊየቱ ሱፉፍ ያኒ ኹጥባ እየተደረገ ሶፍን አስተካክሎ ማለት ከዚህ ማለት መንቀሳቀስ ይህም የተከለከለ ነው የሚሆነው። እንዲሁም ደግሞ ያኒ ኹጥባውን እንዳይሰማ ቢዚ የሚያደርጉት የሆኑ ነገራቶችን መፈጸም፣ ሲዋክ መሰውቅ ይህም ይከለከላል። ዚክር ማለትም ይከለከላል ኢማሙ ኹጥባ እያደረገ። እንዲሁም ደግሞ ነፍል ትርፍ ሰላትን መስገድም ይከለከላል ተሕየተል መስጂድ እስካልሆነ ድረስ። ያኒ ሰውየው ከውጭ መጥቶ መስጂድን የሚዘይርበት የሆነ 2 ረክዓ ሶላት አለ፣ ተሕየቱል መስጂድ ይባላል። እሱን መስገድ አለበት። ከዛ ውጭ ግን ትርፍ ሰላት መስገድ የለበትም ማለት ነው። እንዲሁም የጁምዓ ቀን ላይ የሚወሱ ከሆኑ አሕካሞች ውስጥ ለጁምዓ ቀን ቀብልያ ሱና ራቲባ የለውም። የጁምዓ ቀን ቀብልያ ሱና ራቲባ የለውም ማለት ነው። ከጁምዓ ቀን በፊት 4 ረክዓ ሱና ዋጅብ ያኒ ሱና ሙአከድ የተጠና የሆነ ሱና አለ የሚል ከረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም አልተገኘም። ወኢነማ ነፍል ሙጥለቅ ስድ የሆነ ነፍል ነው ከነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም የተገኘው ማለት ነው። እንዲሁም ደግሞ ከጁምዓ ቀን ላይ ከሚወሱ አሕካሞች ውስጥ አተብኪር ኢለል ጁምዓ ወደ ጁምዓ በጧት መምጣት አበክሮ መምጣት ይህም ሱና ነው። ረሱሉ ዓለይሂ ሰላቱ ወሰላም በመጀመሪያው ሰዓት ወደ ጁምዓ ቀን የመጣ አንድ ግመል እንዳቀረበ ነው ብለዋል። በሁለተኛው ሰዓት ወደ ጁምዓ የመጣ አንድ ከብት እንዳቀረበ ነው ብለዋል። በሶስተኛው የመጣ ደግሞ ፍየል እንዳቀረበ ነው ብለዋል። ፍየል ለአላህ ተባረከ ወተዓላ እንዳቀረበ በአላህ ተባረከ ወተዓላ መንገድ ላይ እንደሰጠ ነው የሚቆጠረው። እንዲሁም ደግሞ በአራተኛው ሰዓት የመጣ ደጃዛን ዶሮን እንዳቀረበ ነው ብሏል። በአምስተኛው ሰዓት የመጣ ደግሞ ያኒ ቤዳ እንቁላል እንዳቀረበ ይቆጠርለታል ብሏል ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ስለዚህ እነዚህን አሕካሞች በመጠበቅ ጁምዓ ቀን ዒዱል ሙስሊሚን ዒዱል እስቡዕ የሙስሊሞች ሳምንታዊ ዒድ መሆኑን አውቀን አላህ ተባረከ ወተዓላ በዚህ ቀን ላይ ከምትገኘው አላህ ዱዓን የሚቀበልባትን ቀን ተሐሪ በማድረግና በመጠባበቅ ጊዜያችንን፣ ፉርሳችንን፣ እድላችንን እንጠቀም ይገባል። አላ ሰሉ ወሰሊሙ ዐላ መን ኡሚርቱም ቢሰላቲ ዐለይሂ ሐይሱ ያእሙሩኩም ቢረቢኩም ቢቀውሊህ ኢነላሀ ወመላኢከተሁ ዩሰሉነ ዐለን ነቢይ ያ አዩሀለዚነ አመኑ ሰሉ ዐለይሂ ወሰሊሙ ተስሊማ አላሁመ ሰሊ ዐላ ሙሐመድን ወዐላ አሊ ሙሐመድ ከማ ሰለይተ ዐላ ኢብራሂም ወዐላ አሊ ኢብራሂም ኢነከ ሐሚዱን መጂድ። የጁምዓ ቀን ላይ ከሚወሱ አሕካሞች ውስጥ አንደኛው ሰለዋት በሚባል ሰዓት
ማህበረሰቡ ወይም ደግሞ ህዝቡ ጮሁ ሰለዋት ማለት አይችልም። አንዳንድ መስጂዶች ላይ እንደሚደረገው ማለት ነው። ያኒ ኢማሙ ኹጥባ በሚያደርግ ሰዓት በነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ሰለዋት በሚያወርድ ሰዓት ሁሉም ሰው ራሱን በሚያሰማ ቀድር እንጂ ሰለዋት ማውረድ የሚችለው ጮሁ ያኒ ሰለዋት ማውረድ አይቻልም። ይህም ከዝምታ ነው የሚመደበው። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝም በሉ ከሚለው አሕካም ውስጥ ነው የሚመደበው። ሌላው ደግሞ ኢማሙ ያኒ ኹጥባ በሚጨርስ ሰዓት ዱዓ በሚያደርግም ሰዓት ጮሁ አሚን ማለት አይቻልም ማለት ነው። ወኢነማ አሚን የሚሉት ህዝቦች ራሳቸውን በሚያሰሙና ለራሳቸው በሚሰማቸው መጠን ነው እንጂ ህዝቡ በአንድ ጮሁ አሚን ማለትም ያኒ በኹጥባ ላይ የተከለከለ ነው የሚሆነው። ሌላኛው ደግሞ ኸጢብን የተመለከተ ነው። ኹጥባው ያኒ ኸጢቡ ኹጥባ የሚያደርገው አካል ኹጥባ የሚያደርግ ሰዓት እጁን አንስቶ እጁን አንስቶ ዱዓ ማድረግም አይችልም። ከነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም የተገኘው መጠቆሚያ ጣታቸውን ሰንዝረው ወይም ደግሞ ጠቁመው ነበረ የጁምዓ ቀን ዱዓ የሚያደርጉት ማለት ነው። ኢዘን ዱዓ በሚደረግም ሰዓት እጅ መነሳት የለበትም። ያኒ የጁምዓ ኹጥባ ሰዓት ማለት ነው። ከዛ ውጭ ባሉ ዱዓዎች ላይ መተለን ሰውየው ዱዓ በሚያደርግ ሰዓት ለብቻው እጁን አንስቶ ዱዓ ያደርጋል። ይሄ መሽሩዕ ነው፣ የተደነገገ ነው ማለት ነው። አማ የጁምዓ ኹጥባ ላይ ጣታቸውን ነበር ረሱሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚያነሱት ማለት ነው። اللهم أعز الإسلام والمسلمين اللهم أذل الشرك والمشركين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين قوموا إلى صلاتكم يرحمكم الله.